كبرى تغتاتلت مدب الكومبيس تغرينيا زي زينا مزهت يو زينا مزهت ز تفلاليو حبريتاتات اب محبراون بوليتيكاون قطباون حتوتات اب ز سومن ز تفصمو عبيت فصامتات زبلنا يوم بتوسعون كاب تغتاتلت مدبنا زقربو عبيت حتوتات مركوس بمغبار كاب ز تفلالي ناي زينا منچتاتن منغستاو تكالاتن حبريتا بمكاب ناباهم نبلو ناي زينا نتنتنلو مزهت مدبي أبز مدبزي بزاي كاتي بالكومبيس كبو حبريتاتات كباهم كبر حالكم اتصلوا حبريتاتات نايز سومن زي بمكاب حبريتان دا أكبنا ناباهم نبلو أبز سومن زي أب زتفلاليو قدات بقندو أب قداي إيميغريشنن كمون كالوت قداتن مركوس بمقبار حونا خالد عبدو أب زتفلاليو منجتات حبريتا كبكنيو لو معانتي ناباهم كنبلوينا أمناي لو معانت مدبنا بزعبا إيميغريشن بزملكت بفلاي كا ناي كوتا سدتنياتات شودن بسنكي كوفيد 19 تقاريزو مزنحن حجيجن دقيمو اتي مسرح تبارابيرو خمزلون بزملكت كمون اب حتو زيغنت بزملكت بفلايتا اب سرارحا ناي باسبورت بزملكت زتوهبو حبريتاتات تفتيروم زلو مدنغارات لو مخنبرهم ينا كمون الكومبيس تغرينيا اب زتفلاليو مدبات حيزنا يزلنان اب بروجرامنا نممعبالا كل عودتات زكايد زلون نعون اكلنا يزنا يلو معتني حبريتا مدب خوني نمسارحتي حونا خالد عبدو مسلتي خغبرو زغنا كاب حبريتان دامسغنكو بقطتا نابتي زررك توكم ينقو على حمزه خالد نقو على حنصنا حكام حالي خالد بزعبا إيميغريشن ناي كوتا سدتنياتات بسنكزي من لبع ناي كورونا فيروس انترناشنالي تواريزو مسلحن هجدن برابر كمزلون زبل حبريتاتات الله بزعبا زغداي زي انتايو زلو تحبر مجمريا ابتي حبريتا ممئتاوي كوتا سدتنيا زبحال مني غتناي كوتا سدتنيا من البا تعذبتنا كل مردات اخي لهم زلزغل حدا سدتنيا خبت هاجر وصا خوينو عقبه حتيتو اب غربا بتهاجرات نسالساي هاجر ريسيتلمنت بوقعي غدايو ابز هاجر كنبر ايكلنيو ارجنتيو قدامنت كو هاو زلو يتباهيلو اب وشتي انيسيار ناب كاب كفل بروتكشن ناب كفلي ريسيتلمنت ناب سالساي هاجر مسغغار مسحلفه يانيسيار نخلن هاجرات اقوم عدل زهبا اتفايلات يسدومو تن هاجرات تقبلنا مالنا مسبلا ناتن حلافنت يخول مدلاوات يجمره نايت منقسقاس غعزو اكال زخونه انترناشنال اورغانيزيشن اوف ميغريشنز بحالالو اسو خابت ناي منقسقاس ناي مسالت يا ነገር يواسع مالتي يونيسيار توم سبات ملميلو ابتن هاجرات تقبلهم عمتاوي شودن زلاتهم هاجرات كوم زقبلوا هاجرات ببصحي درجه بتن هاجرات ريئن اتفايلات يقبلها مالتي بزي يوم مستقدحر مقبالن بسنكز ناي كورونا فيروس نخموصو تباهيلو مسرح زنور سبات كاب ابريل لا تحيزو دوابيلو موصنيح مدلبع نايتي كورونا فيروس نمقطع تباهيلو مالتي ات معقب ناي مغشاتاتون سلازنبره تمعقب ناي مغشاتات قرب مسل زبو حجي هدا مسبله ግን نز ጉዳይ እዚ ሚግራሃንስ ወርከት መስፎልክ ሄልሶ ምንዲሄተን በመዘረራብ ተخولو ናይ መምጻ ነቲ ሽወደን አቡ ታፍት መግለጽ ሚግሬሽኑን ኢለማሁም ዘሎ ወባዕለት 15 ዝወፀዩ ቀዳምነት ናይ ህዝብ ጥዕና ኢና ንህብ ስለዝኾነ ተወንዚፉ ጸኒዮም እጅግን መስፎልክ ሄልሶ ምንዲሄተን ተዛራሪብና እቶም ተቀበልናዮም ሰባት ንኸነ ምጽእ ክንጅምር ኢና ተቀዳማይ እግርና ይቶም ዝመጹ ሰባት ካ መስተን ኮሚናት ዝቅበሎም ተዛራሪብና اب اوغستي ناب زخموص زخولو لخناتات كنغبرينا زبليو ولتن كومينات تقبلهم كامس موتو زعباناتهم داغم متياس اتيوم كميغيرهم اب تحبرتسب يوهادو نابتم كومينات يحلف مالدي لازم تدويلو زنبره بسنكناي كورونا فيروس ينيرو حجها نعو خم بحدش عدل كنبينا يلمالو ابز غبرنا يركب مس ميغرافون سبركت متصحف هذا حبريت هذا نتايو لو محمد كابتن كوتا سدتنيا كان محج نقول نيرميم كاب إثيوبيا خاب السودان كاب بلاد زموتون نيرميم كاب يمن زموتون نيرميم حج قال لو محمد درجة وزح جزيرة لمدة نبرة لو محمد جن كاب أوغندا
كمصو مخانم أبو غاندا زلومو نابزو قداي زحالفو سبات ناب ريسيتلمنت زاتو سبات ناب شودن كمصو مخانم كافت خفلنا هي ريسيتلمنت زمصنا ايميل يحبر سلازي توم كومو باقي عم زنورو ما ابتسبيت زنورو تقدامي اجر غعزو على اسرع خجمري ازخ اتسب ابو خلو تناي سدتنيا مسل انتاي فليتو بغوبو قداي قريبو ناب ريسيتلمنت قدا بروتكشن كفلي مرميرو وز سدتنيا ابزخ نبراي كدني سلازي ناب سالساي وحس هاجر كساغر علو تيلو شعو زوحاب عدلي سلازي مس ابزز نوبري كونن زملكت زي نبدا غزلو يزملكت معناتها خالد بزعبا زي نايكوتا سدتنياتات كم زبلكا يصبو غير كابريكا يلاخا تاي مالت مقانون كابريكا موزيوم زي عامت زوي زلجي زبارا برزولو خندي سدتنياتات شودن بزحوا هم زلو وي كندي بكوتا توصل مقانا فلتدو ويل حجت ستاتستكس اكزاكت ايز كوروناي كوت غن خلي نوغريم لما عامت كند زن كبينا 900 تقبلوا الجدي نيرو شحن 500 تقبلوا تقطر غن داوسخ خيدا لحجزي او انتاي نيرو ابيني سيار ابصر حلو زنوركو جديرتي بروجكت حيزنا بزنبرنا الجدي انا بتمعسكر سدتنياتات كنكيد كلنا حدا زنبر حطو انتايو سب زي حقاوي كعزو ناي بحري دو كبلو انت خوينو تسفاز هو حقاو من قد ناي موصع دل كسفح اللو እሱ እንተደይሰ ፊሄ ማራጥስ ይኑሰ ንኩል ሓደጋታት ይኣስወለ ዝብል ቀጻሊ ዲስካሽን ነይሩ ስለዚ ተን ሃገራት ኣስፍሖ ቁርብ ዕድል ሃባ ዕድል ተይብክን ሰብ ተረጋጊዩ ክጽበ ኽእል እዩ ዕድል ተደይብክን ግን ዝበሃል ስለ ዝነበረ ብኡ መዳይ እንዳወስኸ ክውስኽ ኮሎ ግን ውሑድ እዩ ማለት ብዓለም ደረጃ ዘለዎ ስደተኛ ርኢኻ ዳርጋ 5% أملو إثيوبيان زول سبت وحاول جديان يرانو نابيان يستيان لا سرحك 5% تايم مالتي شو عتمي تشيء شو من تمي تشيء سدتني عبز نبورو لجديان سلازي أو نقد أتو زول مسرح كا قال لي لا يكون انتسب مردات جنيفا كونفنشن بعلون تايز بل عقبة محتاج مالت انتاي مردات زي والسب نتقول دايا مينو بروتكشن أديو نابري سيتلمنت خالف المسرح بقبو زي تردو أسب انتاي فتر اتي كركب زقبو عدل سان حبريتها يترف اتعدل زي فلتو جن حبريتها زلو جن نتعدل كتقامو لسلازقلون مسو قبل شونا ني افريكا قمت اتيخا اتي عدلات كل بلك عيتكم تقطر جن داو السخي زخيت زلو كاب زنبرنا جن كاب شيخ فلتي شيخ زحلف هيكون اوكي كبرات تغتاتل تمدبنا مزعبا زا قداميت رئيستي وكل حبريتا رغيبكم كخونو تسفانا قبركو أبكالا أي حبريتا بزعبا immigration بركت أبوها هبا زيقنت بزملكت أب أسرار حاب فلاي باسبورت بزملكت قلقل مدنقارات كمز تفترن بزحات كاباخاتكم بزحاتتكم محدتات لومي خالد حبريتا أكيبو سلازلو نابوخنا أتينا حونا خالد immigration زيقنت كوبو خلو زحاتو ناي باسبورت حطولو ويناي مننت مرغاص كبالي قال انتايو تفتيرو زلو انتاي ميلوم انتايو مسرح تغيرو زلو ولا تحدث قدامي كل شيء من مخانكا مننت كم مرغاص بليو ابناتنا تحزبت قداي متينا نريو لنا بقداي ارتراويان تاسيرنا ارترا قبل ايكونم باسبورت ترحينا نقبل زبل ابت ويب سايت تقيعمو لو تحبريتا مننت كا ترغاصونكا باسبورتي خاطر تزبل عجب لمد تسمن تاي زبل ما بعلم عندهم قدنا امصي لهم من هذا قدن زبل ነገር የለም ሾለ ተምጽኻ ጽቦ ማበር ባለ ዓመት ወይ 5 ዓመት ከከምታ አይነት ፈቃድካ ዜግነት ክሓት ትኽእል እንተደም ጽኻ ከ8 ዓመት ጸኒሕካ ክትወስድ ትኽእል ያ ተሐግ ተቀየረት ይብላና ባ እታ ተዘጋጠመ ዳንታ ያ አቀዲምኩም ኩሉ ፓስፖርት 5 ዳድ ነይሩ ቀዳ ሽዑ ሰብ ሰሚስተር ኮጽ ምስደለኻ መሊስኩም ስለዱልና ብሎ سوخاني مسداد مملاس مسداد مملاس مسبزح مخات بروسس نابنا زيغنا تحديد كا 36 ورح وسدي لهم حجي اوكي زخندز ثلاثه عامات قريبه مالتي او ثلاثه عامات ثلاثه غيزه سمستر كتوصيخه مالتي ثلاثه غيزه خسدل كام ثلاثه غيزه تملصيخه سلازي نزز دو نخبيل ميغريشنز وركات حزوا باسبورتهم سدودو ملو افت فورم تمليخه او باسبورت خاجله كله مسدد كايوت فورم جن الباسبورت خاجن مساخ حزو ايتس ددلنا مغنياتو جيشيل كا عملسولنا خيت بلنا ودي او حدثه سددلنا خيت بلنا مساخو ميصنح ابتن دل يغيزه كن سددلنا خنبلكم شعوت فايل ريغا يدحس ريغا حيزو مسصنح عند ليغار مستغبرو
ፕሮሰስ ምስ ጀመረት ሃንለ ጋረ ዘለካ ዶክመንት ስለደለና ዝብል ደብዳቤ መፀካ ሽዑ ትሰደሎ ምሪእዎ ሕጂ ብዚ ዝፍጠር ዘሎ ምድንጋር እንታይ እዩ እቲ ፓስፖርት ምሳኹም ይጽናሕ ምስ ተባህለ ተሪፊ ፓስፖርት ኣይትስደዱ ብሉ ኢሉ ወላ ፓስፖርት ዘይብሉ ሰብ የመልክት ከመልክት ከሎ 1500 ክኸፍል ናይ ዜግነት ክብላዕ ማለት እዩ ኣብዛ ፓስፖርት ስለ ዘይብሉ ከዓ ክንፀግዩ ሓደ ተኻልኣይ ከዓ እንታይ እዩ ገለገለ ሰባት ናይ ቀደም ፓስፖርት ይነብሮ ዝወደቐ ፓስፖርት ከዓ ምሕዳስ ኣየድልዮምን መንነትካ ከርኢ ጥራሕ እዩ ዝድለ እምበር ኣብቲ ዌብሳይት ተፃሒፉሎ ኤክስፓየርድ ዝኾነ ፓስፖርት ጌርካ እውን ኣይደንቲቲ ናትካ ክተረጋግፅ ትኽእል ኢኻ ዝብል ኣሎ ስለዚ እቲ ሰብ እዚኣ ክፈልጥ ከም ልምዲ ግን ብብዝሒ ሰብ ናትና ፓስፖርት እንዳምፀ ይህቦም ስለ ዝነበረ ብሕጊ ከዓኒ በቲ ናይ UNHCR ሬክቲሊኒየር ከዓ ጋይድላይን ከዓ እንታይ ድብል ሓደ ሰብ ሬፊጂ ስታተስ ወሲዱ ትራቨል ዶኩመንት ተወሲዱ ናይ ሃገሩ ፓስፖርት ክሕዝ ኣይክእልን እሱ ስለ ዘይሕዝ እታ ፓስፖርት ተዋሂባ ኣብኣኻ ናብ ኩሉ ዓለም ክኸድሸላ ክእል በጀካ ሃገሩ ትፀሓፈላ ከምኡ ከለዎ ሰብ ናይ ሃገሩ ፓስፖርት ተምፅኡ ሃገር እሞ እንታይ ደኣ ናይ ሃገሩ ፓስፖርት ኣለዎስ ንምንታይ ደኣ ዝሂብናዮ ንምንታይ ይኸውፅዎ ጌሹሉ ኸፈልድ እዩ እዚ ንምፅራይ ንገሊኦም ወረቐት ሰድሎም ንገሊኦም ከዓኒ ብኣካል ቆፀራ ፀዊዖም እያ ናብ ሚግሬሽን ይሓትዎ ትሕቶ እንታይ እታ ወረቐት ኦተርካለልሰ ፍሊክቲንግ ስታቱስ እያ ትብል ኦተርካለልሰ ማለት ምስሓብ ማለት እዩ ምስሓብ ግን እቲ ረፊጂ ዕቑባኻ ተቐዳማይ ደረጃ ናይ ስደተኛ እዩ ኦተርካለልሰ ናይ ረፊጂ ፍሊክቲንግ ስታቱስ ማለት ረፊጂ ስታቱስ ማለት ፍቓድካ ትሕደግ ማለት ኣይኮነ ናብቲ ካልኣይ ደረጃ ኦልተርናቲቭ ፕሮቴክሽን እሱ ወሲዱ ግን ናይ ዓዲ ፓስፖርት ክሕዝ ይኽእል ናብቲ ኣማራፂ ዕቑባ ናብቲ ካልኣይ ኣማራፂ ዕቑባ ናብኡ ተኸይዱ ግን ፓስፖርት ናይ ዓዲ ክሕዝ ይኽእል ናብ ዓዲ ክምለስ ኣይክእል የመዓራሪዎ ጥራይቲ ኩነታቱ እወ ግን እቲ ሰብ ኩሉ ድስም ብንዳበኸየ ዝድውል ገለ እንታይ እዩ ፍቓደይ ክሰሓብ ፀዊዖምኒ እዩ ዝብል ኖ እሱ ኸማና ይሰሓብኒ ኸይድካ መረዳእታ እንተሂብካ ፓስፖርት እስኻ ዘውፃእኻ ናትካ መንነት ንኽተረጋግፅ ጥራሕ እምበር ብኣ ጌርካ ከምዘይገሽካ ዕላማኻ ዜግነት ንምርካብ ጥራሕ ምዃኑ ካብኡ ዝሓለፈ ክትጥቀመሉ መደብ ከምዘይብልካ ከምዘይተጠቀምካሉ እንተ ሓቢርካ ስቲ ኮይኑ እቲ መልእኽትኻ ዘን እምበኣር እቲ ዝሓሰብናዮ ነገር ተሪፉሎ በቲ ዝነበረ ክቕፅል እዩ እዚ ግን ኣብ ኣገልግሎት ክውዕል ስለዘይወዓለ ዝወዓለ ከዓ ዝገሽሉ ብኡ ከዓ እሱ ዝተሳሕበሉ እሱ ተሳሒቡ ግን ናብቲ ካልኣይ ፍቓድ ዝኸዱ ኣለዉ ገለገሊኦም ከዓኒ ዘይግባእ ዘይከውን ፍቓድ ወሲዶም ናብ ሃገር ውሽጢ ኣትዮም ናብዚ ምስ መፁ ኩሉ እቲ መንገዶም ተራእይካ ጠቕላላ ፍቓዶም ዓድኻ ኣትኻ ክትመፅእ ዝኽእል ተኾንካ ካብ መንዳእ ተዓቒብካ ስለዚ እዚአን ጌጋታት ዘጋጥም ኣለዋ ብዝወደቐ ፓስፖርት ክትሕድስ ዜግነት ክትሓትት ከም ትኽእል ካልኣይ እቲ ኦተርካለልሰ ዝብል ደብዳቤ እንተመፅኡ ፍሊክቲንግ ስታቱስ ዝብል ምስኡ ስለ ዘለዎ ሓደ ደረጃ ናይቲ ፍቓድ ዘይግባእካ ከይከውን እዮም ዘፃርዩ ዘለዉ ማለት እዩ እምበር ጠቕላላ ፍቓድ ካብ ምሕዳግ ኣይኮነ ሃገሩ በፂሑ ዝመፀ ግን ካብ መንዳእ እሞ ክዕቆብ ኣብኡ በፂሑ ክመፅእ ዝኽኣለ ሰብ ግን ፍቓዱ ይሕደግ ብኸምዚ ብብዝሒ ሰባት ክድውሉልና ቀኒዮም ይሽገሩ ይስንብዱ ይበኽዩ እዚታት ከዓ ምብካይ ምስንባድ ገለ ድልዮ ኣይኮነን ሓበሬታ ሓቲትካ ዝግባእ ነገር ምግባር ይኽእልዮ ማለት እዩ ፅቡቕ ክቡራ ተኸታተልቲ መደብ ብፍላይ ኣብዛ ጉዳይ እዚኣ ብዙሓት ተገዲስኩም ዝሓተትኩም ከም ምዃንኩም መጠን ፓስፖርት እቲ በዓል መዚ ኢሚግሬሽን ዜግነት መሰመልከትኩም ኣብ ዝፀዋዕኩም እዋን ወይ ከዓ ፓስፖርት ስደዱ ብዝበለኩም እዋን ጥራይ ክትሰዱ ከም ትኽእሉ ፓስፖርት ምሕታት ወይ ከዓ ፓስፖርት ንመንነትካ ናይ ምርግጋፅ መስርሕ ግን ከም ዘይተረፈ ምፍላጥ ኣገዳሲ ምዃኑ ሓውና ካልድ ዓብዱ እውን ኣረጋጊፅዎ ኣሎ ሓውና ካልድ ዘለና ግዜ ብግምት ብምእታው ኣልኮምፒስ ብዙሓት መደባት ኣለዉ ንኣብነት እዚ ንዛረበሉ ዘለና ናይ ኢሚግሬሽን ሕቶታት ብብዝሒ ካብ ዝመፁ ብቋንቋ ትግርኛ ተተርጒሞም ክቐርቡ እዮም ዝብል መደብ እውን ከም ዘለና ንዘራረበሉ ሕቶታት እዩ እዚ ጉዳይ እዚ ሓፃር ኣብዛ ጉዳይ እዚኣ ናብተን ኣልኮምፒስ ክግበራ ዘለዎን ሓደ ሓደ መምሕያሻት ንኣብነት ናይ ኣፕ መደብና ከመይ ከም ዘሎ ስታቱስ ያ ከምቲ ቅድሚ ሕጂ ሓቢርና ነበርና ሓደ ኣፕሊኬሽን ዲቨሎፕ ጌርና ኣለና ኩሉ ሰብ ከወርዶ ዝኽእል ስጋዕ ሕጂ ኣብ ሳምሶንግ ጥራሕ ክወርድ ዝኽእል ነይሩ ወይ ከዓ ኣንድሮይድ ኣፕሊኬሽን ዝጥቀሙ ሕጂ ግን ኣብ iOS ጋ በዓል ኣፕል ከዓኒ ክጥቀመሉ ዝኽእሉ ካብ ሶኒ ትሒዙ ላውንች ክግበር እዩ ሶኒ ዕለት 27 ኣትሒዙ ሰባት ካብኡ ከውርድዎ ክኽእሉ እዮም ካብ ኣብ ስቶር ማለት እዩ
ኣብ ልዕሊኡ ከኣነ ናይ መደብ ለውጢ ንገብሮ ዘለና እንታይ ብዙሓት ኮንታክት ዝገበሩና ሰባት ትግርኛ ዘይነንብብ ግን ንሰምዕን ንዛረብን ሰባት ኣለና እሞኒ ንሓና ከኣሲ ብድምፂ እቲ ፅሑፋት ዝብል ብፍላይ እግረ መንገደይ ክሕብሮ ዝደሊ ኣዝዮም ንፉዓት ፀሓፍቲ ኩርናዕ ፀሓፍቲ ዝብል ዓምዲ ኣለና ኣብኡ ብዙሕ ዝተፀሓፈ እሞ ዘየንብብዎ ዘለው ናይ በዓል ኣማኒኤል ሳህለ ሓንቲ ዓለም ናይ በዓል ፀጋ ብርሃን ዝተፈላለየ ሓቀኛ ዛንታታት ናይ በዓል ናስሮቪች ፍልስፍናን ገለን ናይ ገሊኦም ብፆትና ከዓ ካልኦት ዘለው ፀሓፍቲ ናይ ብርዒ ዝፅሕፉ ኣገደስ ኣሎ ነዚ ብድምፂ ጌርካ ኣብቲ ሬድዮ ቀፃሊ ክኸይድ መደብ ስለ ዘሎ ይጅመር ስለ ዘሎ እሱ ክከታተልዎ ሓደ ማዕረ ማዕሪኡ ከዓኒ ነቲ ነካይዶ ዘለና ስራሓት ክሕግዝ ዝኽእል ዝበሃል መደባት ዘሎ ብሓሳብ ገና ክንትግብሮ ንብል ንኩሉ ሰብ ከዓ ክሳትፍ ተስፋ ንገብር ከባቢኻ ኣላሊ ዝብል መደብ እውን ሓሳብ ኣሎ እሱ ከዓ እንታይ እዩ ኣብዚ ዘለኹም ቦታ ሽወደን ናቲ ቦታኹም ከይዶም ዘይፈልጡ ሰባት ብዛዕባ እቲ ከባቢኹም ፍሉይ ነገር ቆጠብኡ ድዩ ጂኦግራፊያዊ ኣቀማምጥኡ ድዩ ገለ ኣፅኒዕካ መደብ ኣዳሊኻ ትሰድድ እሞ ኣብኡ ፈኒናዮ ነቶም ዕዉታት ዝኾኑ ሽዑ ሽልማት ነገር ኣዳሊኻ ነቲ ሰብ ከዓ እግረ መንገዱ ሽወደን ብሓቂ እንታይ ትመስል ትዘጋጥም እንታይ ንእሽተይ ዓዲ ዝኣተወ ንዕኡ ሳያ ሽወደን ኣብ ዓቢ ከተማ ኣትዩ ኣብ ናይ ገዛኻ ሽግር ዝኣተወ ንዕኡ ሽወደን ሳያ ግን ሽወደን ማለት እቲ ዕድላት ኣብ ሽወደን ዘሎ ንምፍላጡን ኩሉ ነገር ዝያዳ ንኽትፈልጦን ከምዚ ዓይነት መደብ እውን ኣሎ ብዓብዩ ከዓኒ ሓደሽቲ መደባት ክኣትዉ ከለዉ ኣብቲ ሬድዮ 24 ሰዓት ኮፍ ኢሎም ክኸዱ እታ ዝዓበየ ዝገበርና ኣብ ቀረባ ግዜ ግን ብዙሕ ተዓዛቢ ሰብ ተሓጎዘላ ከዓ ናይ ቋንቋ ሽወደን መምሃሪ እዩ ሓውና ሃገር ተኽላይ ኣብቲ ኣልኮምፒስ ዌብሳይት ኣሎ ኣብ ዩቲዩብ ኣብ ፌስቡክ እውን ንፍንዎ ኣለና ኣብኡ ሰሙናዊ ቀዳም ናይ ቋንቋ ሽወደን መምሃሪ መደብ ብትግርኛ መግለፂ እንዳገበረ ተጀሚሩ ኣሎ እዚ ከዓ ቀፃሊ ክንቅፅሎ ኢና ንምምሕያሹ ምክትታል ናይቲ ህዝቢ ንዕድም ካልእ ምዕባሌታት ከዓ ብሓፂር ግዜ ከነተኣታቱ ተስፋ ንገብር ያ ክቡራት ተኸታተልቲ መደብና ንሎሚ ዘዳለናዮ መደብ ሓበሬታን ዜና መጽሔት ዝፍለጠሉ ናይ ሓበሬታ ትንታነታትን ኣገደስቲ ጉዳያትን ናባኹም እንብሎ ጽቡቕ መብርሂ ረኺብኩም ክትኮኑ ተስፋ እናገበርኩ ብሩኽ ናይ ቀዳመ ሰንበት ግዜ ንኣኻትኩም ንኻልድ ዓብዱ ምስለ ዝዛሃበና ዝተፈላለዩ ሓበሬታታት ብሽመይን ብሽም ተኸታተልትን መሳርሕትናን እንዳመስገንኩ ይኸነልና ዝመጽእ ዘሎ ሰሙን በተመሳሳለ መደብ ስጋብ ንራኸብ ደሓቀኒ